بیا شروع سالانه اجتماع راشا دا زلی پنج پیر تخام خارشا دا زلی پنج پیر تخام خارشا بیا شروع سالانه اجتماع راشا دا زلی پنج پیر تخام خارشا دا زلی پنج پیر تخام خارشا کڑم درتا دعوت گرانا کلام درتا تزړه دا دعوت گرانا پاتې نشینن او یا صبرشا دا زلی پنج پیر تخام خارشا دا زلی پنج پیر تخام خارشا بیا شروع سالانه اجتماع راشا دا زلی پنج پیر تخام خارشا دا زلی پنج پیر تخام خارشا دلتا توحید خلے پرچار کیگی نو دلتا توحید خلے پرچار کیگی گرانت پنوم د مسلم راشا دا زلی پنج پیر تخام خارشا دا زلی پنج پیر تخام خارشا بیا شروع سالانه اجتماع راشا دا زلی پنج پیر تخام خارشا دا زلی پنج پیر تخام خارشا طیب شیخ القرآن فقیادت بندے طیب شیخ القرآن فقیادت بندے سوال منعقد دا زل پیارا شا دا زلی پنج پیر تخام خارشا دا زلی پنج پیر تخام خارشا بیا شروع سالانه اجتماع راشا دا زلی پنج پیر تخام خارشا دا زلی پنج پیر تخام خارشا دلتا دی مرکز دارول قرآن گورا نو دلتا دی مرکز دارول قرآن گورا بیان تا د مفتی سے مجتبی راشا دا زلی پنج پیر تخام خارشا دا زلی پنج پیر تخام خارشا بیا شروع سالانه اجتماع راشا دا زلی پنج پیر تخام خارشا دا زلی پنج پیر تخام خارشا وایم زو شاکر محمد الیاس درتا وایم زو شاکر محمد الیاس درتا واورا سنگر یار د تارا نارشا دا زلی پنج پیر تخام خارشا دا زلی پنج پیر تخام خارشا